عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد، أوصيكم أيها الناس بتقوى الله وطاعته ولزوم أوامره وكثرة مخافته. خۆشەویستان، وتاری ڕابردوو باسی نیشانەیەک لە نیشانەکانی قیامەتمان کرد کە بریتی بوو لە زۆربوونی فیتنە. لەبەر گرنگی بابەتەکە بە پێویستمان زانی لەسەر ئەم باسە هەڵوێستە بکەین و بەسەرمانە تێنەپەڕێ، بزانین تەبیعەت و سروشتی ئەو فیتنانەی کە دێن و خوای گەورە و پێغەمبەرەکەی صلی الله علیه وسلم ئیماندارانیان لێ ئاگادار کردووەتەوە چۆنە. خۆشەویستان، لە هەر سەردەمێکە ناڕەحەتی و ئاڵۆزی ئەو فیتنانەی کە دێ بە پێی ئاستی ئیمان و خواناسی و تەقوای ئەو خەڵکەیە. فیتنە ڕووەکاتە هەموو کەس، ئەوانەی ئەهلی عامەن و هەروەها ئەوانەی دینداری خواناسی چاکیشن هەموویان ئەگرێتەوە. هەر یەکەیان بە پێی ئاستی ئیمانەکەی خوای گەورە تاقیەکاتەوە. شيخ الإسلام فرمي: والفتن في كل زمان بحسب رجاله. فتنة لهر سردميكا بپی آستی پیاوانی او روشگارية. فالفتنة الأولى فتنة قتل عثمان رضي الله عنه هي أول الفتن وأعظمها. یەکەم فیتنەکە لە دوای پێغەمبەری خۆشەویست صلی الله عليه وسلم ڕوویدا، فیتنە و گوێچەڵی شەهیدکردنی ئیمامی عوثمان بوو رضی الله عنه. هەروەها فیتنەی جەمەل و سەفین و ئەوانەی تر کە پیاوانێک ئەلەو فیتنانە تاقی بوون و سەحابە بەڕێزەکان بوون، باشترین خەڵقی خوا بوون لە دوای پێغەمبەران، بەڵام دووچاری فیتنە و ئاشوب و ئاژاوەیەک بوون کە ئەگەر بە چاوێکی وردبینانە سەیریکەی واللهی گریانە بۆ حاڵیانیەت. هەروەها چەند فیتنەی تر لە دوایەوانە ڕوویدا، فیتنەی ئیبن ئەشعەث کە پیاوانی تابعی بەڕێزی تیا بوون، وەکو ئیمامی شەعبی و کەسانی سەعیدی کوڕی جوبەیر و کەسانی تر، کە ئەمانە کەڵە پیاوی ئەم دینداری و ئیسلامەتی ئێمەن. بۆیە بەڕێزان، هەموومانە بێ وریابین تاقی ئەبینەوە بە فیتنە زۆر و کەم، کامەی زۆر خواناس و چاکە ئەبێەوە زیاتر لە خۆی بترسێ. هەروەها خاڵێکی کە بەڕێزان، فیتنەکان جۆرا و جۆر و جیاوازن، بەڵام هەر هەمووی یەک ئەنجامی هەیە، هەر هەمووی یەک سەرنجامی هەیە کە بریتیە لە لادان و لاڕێبوون لەو حەقەی خۆ و پێغەمبەرەکەی صلی الله عليه وسلم بۆ ئێمەیان ڕوون کردوێتەوە. هەر هەمووی بریتیە لەسەر لێشێوان. مطرفی کوڕی عەبدوڵڵای کوڕی شخیر تابعیەشی بەڕێزە ئەفەرمێ: الفتنة لا تجیء تهدی الناس. فیتنە کە دێ ڕێنوێنی خەڵک ناکا بۆ چاکە. تقارع المؤمن عن دينه. ئەبێ بە سەدمە و ئینسانی ئیماندار لە دینەکەی لاڕێکە. زانە چەند ترسناکە.
أمس تابعية بريزا هاد ولا حرورية كان لموصل عليه باني أنا كربو فكرة خويان كدستيشي لا ريبون فرموي يا هؤلاء إنه لو كان لي نفسان بايعتكم بإحداهما وأمسكت الأخرى أجر من دون نفسم هبوايا يشيش أنا تسليمي إيوا أكردو أوي ترمو خومي هشتو فإن كان الذي تقولون هدى أتبعتها الأخرى أجر أوي إيوا بانيا كان بوي هداية بوايا أوا يشيش أنا تسليمه هداية تاكرت بلام وإن كان ضلالة هلكت نفس وبقيت لنفس أجر قم رايش بوايا دو نفسم هبوايا شيشانم لذا زيا بزي شيشانم بو أمايو ولكن هي نفس واحدة فلا أغرر بها بلا من يق نفسم هيا نايم قريبي لسر شتيب بكم تياس شو توشي سرقرداني بم همومان خاوني يق نفسين أو نفسا نابي هرزان فروشي كين لهر جيه چليك لهر آجاويك لهر فتنيك هات تسليمي كي فخواي قورا فرمينا والذين خسروا أنفسهم لا يؤمنون أواني أو نفتاق نفسي خويا لدى زين إيمانك يا لدى زين إيماننا هينن خوشويستان أم فتناني كدي وكل فرمودي في غمرا صلى الله عليه وسلم وصف بياني هاتوا تموج موج البحر واخشفولي درياية أرواح لبر زوريو لبرنا همواري وخلشي وكو قوزي سرو بنيان ليديت لا يعرف معروفا ولا ينكر منكرا شاكا وخرافا ناناسي توتيايا سرقردان بي إلا ما أشرب من هواه أو كسي كدوچاري أم فتنه بي شاكا وخرافي ليه شيويت تنها شوين بي أو هلقريكا نفسي حزيليتي إمام مسلم لحذيفي كري يمان صحابي بريزي في غمة صلى الله عليه وسلم خاوني نهين يكاني أجريته وفرمي إما لا إمام عمر بن رضي الله عنه فقال أيكم سمع رسول الله صلى الله عليه وسلم يذكر الفتن شيطان أما دبو لخزمتي في غنبرة صلى الله عليه وسلم كاتباسي فتنة يكرت فقال قوم نحن سمعناه كساني شلابو وتيان إيما جمال ليبوه فقال لعلكم تعنون فتنة الرجل في أهله وجاره فرمي لواشي ما بستانا وبي كسيك دوشاري نار حتيبي لقل مالم ناليا لقل دراوسي كانيا قالوا أجل وتيان بليه قال تلك تكفرها الصلاة والصيام والصدقة أو جيشلو نار حتيبي وباسي كان نيجو روجو خير وخيرات يسريته ولكن أيكم سمع النبي صلى الله عليه وسلم يذكر الفتن التي تموج موج البحر شيطان جوابسي في غمري خوشويزم صلى الله عليه وسلم كاتيك باسي أو فتناني كوكو الشبول درياية أرواح قال حذيفة فأسكت القوم فقلت أنا أفرمي أواني لا دانشون بيدان بون من يجوتم من جوم لي أبوه قال أنت لله أبوك توجو اللي أبوه خوال باوك خوش به قال حذيفة سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول تعرض الفتن على القلوب كالحصير
عودا عودا يوم في غمري خوشويز صلى الله عليه وسلم فرموي فيتنا الكيبة دلكانو وەکو چۆن حەسیر شوێنەواری لە پشتی ئەو کەسا دەرەچێ کە لەسەری ڕاکشێ شوێنی چڵ بە چڵی دەرەچێ لە پشتیا ئاوا فیتنەش ئەچێتە پەڕەی دڵی خەڵکەکانەوە فأي قلب أشربها نكت فيه نكتة سوداء هەر دڵێک ئەم فیتنانە بچەشێ وەریگرێ نقطەی ڕەش لە دڵیا دروستە بێ وأي قلب أنكرها نكت فيه نكتة بيضاء هەر دڵێک ئەم فیتنانە ڕەت کاتەوە نقطەیەکی سپی لەسەر پەڕەی دڵەکەی دروستە بێ حتى تصير على قلبين وای لێ فیتنەکان دڵی خەڵکەکەن بە دوو بەش على أبيض مثل الصفا فلا تضره فتنة ما دامت السماوات والأرض دڵێکیان کە ڕوبەڕووی فیتنە ئەبێتەوە لەبەرەوەی ئینکاری لێکا و ڕەدی یەکاتەوە ئەبێتە یەک پارچە پەڕەی سپی وەکو بەردی لوسی لێیە کە بە هیچ شێوەیەک تازە وەری ناگرێ و فیتنەکەی قوبوڵ ناکا ئەفەرمێ ئەم دڵانە فیتنە بە هیچ شێوەیە تا دنیا تەسیریان تێناکە هەروەها فەرمووی والآخر أسود مربادا كالكوز مجخيا یەکێکی تریان ڕەشە تێکەڵە بێت سپی و ڕەشی تێکەڵەکە وەکو گۆزەی سەر و بنی لێیەت لا يعرف معروفا ولا ينكر منكرا إلا ما أشرب من هواه هیچ خێر و چاکەیەک وەرناگرێ هیچ خراپەی ڕەت ناکاتەوە چکە گۆزە کە سەر و بنی کردەوە تازە هیچی تیا گیر نابێ بێجگە لەوەی کە ئەو دڵا ئارەزووی لێتی حذەیفە فەرمێ وحدثته أن بينك وبينها بابا مغلقا يوشك أن يكسر وتم لنيواني تو أو فتنة يقدر قاهيا خريكة بشكي ما بس إمام عمر خويب رضي الله عنه فرمي قال عمر أكسرا وتي أشكي أو درقا لا أبا لك فلو أنه فتح لعله كاد يعاد أقربوتا أكريتو لواتو دايخين بەڵام ئەڵێ ئەشکێ شکان قابلی چاکبوون نییە واتە فیتنەکە بە لێشاو بەردەوامە کەس بەری پێ ناگرێ وحدثته أن ذلك الباب رجل يقتل أو يموت حديثا ليس بالأغاليط وباسي أم بوكر أو درقايا كسيكا أكجريا أمري كعمر خويب رضي الله عنه وأرضاه دوای شهید کرا ئەو دەرگای فیتنەیە بوو کەشکا ئەفەرمێ حەدیثا لەیس بالئەغالیط ئەمەی من بۆ باسەکەم فەرموودەی پێغەمبەرە و صەحیحە قسەی دڵی خۆم و قسەی گیرفانی خۆم نییە بۆ بکەم جا بزانە بەڕێزان ئەوە تەبیعەتی فیتنەیە کە دێت یەکێکیکە لە سیفەتە خراپەکانی ئەوەیە کە دێت بە باقوبریقەوە دێت بە ڕوخسارێکی خەڵەتێنەرەوە دێت تەنها کەسێک دەرچی پێکا کە فیتنەیە علمی پێبێ واتە فەرمایشتی خوا و پێغەمبەر بزانێ لەسەری جیای کاتەوە لە ڕووداوی ئاسایی حەسەنی بەسریە فەرمێ إن الفتنة إذا أقبلت عرفها العالم فتنة كديت أوي أهل علم أي زاني أما سري مار سري دركوتوا
وإذا أدبرت عرفها كل جاهل كتواوب تازە کەسی نەزان پێیەزانێت ئەوەی خوای گەورە علمی پێیاوە لە سەرەتا بەسیرەتی ئەداتێ وەزانێ ئەوە فیتنەیە بەڵام ئەوەی بێ ئاگایە کە دوایی دنیا کاول بوو ئەنجاڵ ئێمە فیتنە بوو حذيفة كوري يمان فرمي كان الناس يسألون رسول الله صلى الله عليه وسلم عن الخير خلشي هاتن برسيارا لفي غمرك صلى الله عليه وسلم كام كردوا خيري زورو كام كردوا باشترينو بلام من وكنت أسأل عن الشر مخافة أن يدركني من لخرافان برسي لا ترسي وينوكم روجه يخم بقري ودو چارم بيه هروها فرمي لوددت أن عندي 100 رجل قلوبهم مثل من ذهب خوزقا روجه صد بياوانا للام بوايا دليان وكو آلتون واو بوايا فأصعد على صخرة فأحدثهم حديثا لا يضرهم بعده فتنة أبدا من لسر برد دانش مايا لشوێنێکی بەرز باسی فیتنەم بۆ بکردنایە بۆ ئەوەی قەد و چاری نەبوونایە ثم أذهب فلا أراهم ولا يروني أبدا ئیتر بمردمایە نە من ئەوان میان بینایە و نە ئەوان منیان ببینایەتەوە خۆشەویستان ابن تيمية رحمة خوای لێ فەرمێ أن الفتن إنما يعرف ما فيها من الشر إذا أدبرت فتنە کاستێ هەستەکەی چ ئاسارێکی خراپ چ شوێنەوارێکی خەتەر بەجێ ئەهێڵێ کە تەواو بوو فأما إذا أقبلت فإنها تزين ويظن أن فيها خيرا كاتێک بەرەو پیرت دێ بە ڕوخسارێکی جوانەوە دێ وا گومانە بەی ئەمە چاکە فإذا ذاق الناس ما فيها من الشر والمرارة والبلاء صار ذلك مبينا لهم مضرتها وواعظا لهم أن يعودوا في مثلها كاتي خلق توشي الشركي بون تالاوكيان چشت توشي بلا بون بس لسري أو كاتبوا أن دركي تزرريش وزياني چي هبو أو كاتب درسي لي ورقن دواي چي دواي مال كاولي دواي كشتو كشتار دواي سرگرداني سودي چيه یەکێکە لە سیفەتەکانی بەڕێزان بریتیە لەوەی فیتنە ئینسان لە سەردەمی فیتنە عەقڵی لە دەزەیە ژیری نامێنێ هەروەها ڕەفتارەکانی هەمووی هەڵچوونە بێ خوێن ڕێژی ڕوویە ماڵی خەڵک تیاچێ هەروەها ئارامی لە خەڵک هەڵەگیرێ بەڕێزان أبي موسى الأشعري أم صحابي بريزا جريته وفرميه حدثنا رسول الله صلى الله عليه وسلم في غمر خوشوي صلى الله عليه وسلم باسي ويبو كردين أن بين يدي الساعة لهرجا بيش هاتني قيامة هرج روايا هرج كلمة حبشية قال قلت يا رسول الله صلى الله عليه وسلم ما الهرج هرج شيء قال القتل والقتل بريتيا لكشتو كشتاري زور فقال بعض المسلمين يا رسول الله إنا نقتل الآن في العام الواحد من المشركين كذا وكذا أيواني إيما صاري واهيا شنها لبت برسكان كجين ولبي باوران كجين فقال رسول الله صلى الله عليه وسلم ليس بقتل المشركين فرموي أو هرجا بريتيلي نيا لويتو كافر بكجين ولكن يقتل بعضكم بعضا بريتيلا وي ولا ناو خوتانا يقتل بكجن حتى يقتل الرجل جاره وابن عمه وذا قرابته وإليه إنسان دراوسي خويا كجي إنسان آموزان خويا كجي كسكاري خويا كجي هندي كاوتيان يا رسول الله ومعنا عقولنا ذلك اليوم باشي مولو روشقارا عقل ما أميني فقال رسول الله صلى الله عليه وسلم لا
تنزع عقول أكثر ذلك الزمان فرموي خلشي أو سردما زور بي عقلي لدى الزياء ويخلف له هباء من الناس لا عقول لهم خلقاني زور خلشي لو سردمان ببي عقل تعاملك ببيت لسرخوي ببيت تفكرين إمامي أبو موسى الأشعري رضي الله عنه فرمي ويم الله إني لأظنها مدركتي وإياكم سوين بخوا قمان بم من يجدو شارم بي ويجدو شاري أو روجة ببن أبو هريرة رضي الله عنه فرموي في غمري خوشي صلى الله عليه وسلم فرموي ليأتين على الناس زمان لا يدري القاتل في أي شيء قتل سردمي وسر خلقايت أو خلق كجنا زاني بوي كجت ولا يدري المقتول في أي شيء قتل أو يكجنا زاني لسر شي كجراوة قيل وكيف قال الهرج القاتل والمقتول في النار وتيان شوابي وتبلع أو هرجي بيغمر صلى الله عليه وسلم باسي كرت كجراو بكج لآقرايا حديثك إمام مسلم جرته ابن تيمية فرمي والفتنة إذا وقعت عجز العقلاء فيها عن دفع السفهاء أو روشقارا كأو فتنة رؤيا أواني عاقلو جيرمندن ناتوانا الرجل وانا بقرن كس قوجو نفامن كفوا كان بآقركا فصار الأكابر عاجزين عن إطفاء الفتنة وكف أهلها وايليت دسوسان من لو يكبتوان عاقري أو فتنة بكجين خلشي لي دور خنو خواهي قولا فرمي واتقوا فتنة لا تصيبن الذين ظلموا منكم خاصة خوتان بدور بقرن لا فتنيك تنها بروشي أوانتان ناقريك خواناسو شاكن تنها بروشي أوانتان ناقريك خرافة كارن ستم كارن بلكو هموي أقريته وشاك كارن كان جقريته أفرمي وإذا وقعت الفتنة لم يسلم من التلوث بها إلا من عصمه الله كاتك أو فتنة وجيش الرؤيا كس لي درباز نابي مگر كسانك خواهي قوربيان باريزي خۆشەویستان کاتێک فتنەی ابن عشعث ڕوویە دژێ حەجاجی کوڕی یوسفی سەقەفی مەجموعەیە هاتن بۆ لای حەسەنی بەسری وتیان تۆ ئەڵێی چی لەگەڵ یا بڕۆین شەڕکەین دژی حەجاجی کوڕی یوسفی سەقەفیە خەڵکی زۆری کوشتووە ماڵی داگیر کردووە کەم تەرخەمیەکا لە نوێژە فرموي أرى أن لا تقاتلوه من واي أزانم إيوه بجداري لو فتنة شراء مكان فإنها إن تكن عقوبة من الله فما أنتم براد عقوبة الله بأصيافكم أجر أمس زاي خواب يبو إيوه ناتوانا برشمشير بربرشي زاي خوابنو وإن يكن بلاء فاصبروا حتى يحكم الله وهو خير الحاكمين أجر بلاو فتنش به صبر بقرن هتا خواي قورة لسرتاني لابا شو خواي قورة باشترين كسيكا كحكم كال نيوان مانا وفتنة ما لسر هالقرية عليه فخرجوا من عنده وهم يقولون نطيع هذا العلج كلاي حسني بصري روشنا دروتيان بقسي أنجي لبكين حاشا للروتان ورا سيركا أهل فتنة همو دماركاني أكلية شيطان تواو تاوياوا بحسني بصري الله جيله بعالم الله أما بهلويستا أما ترسنوكا أما الواقع نازاني زانها لو روزگار عقل نامينه أويك أمري واتمان بو جرته أبو معدل الله هاتم ولا عقبي كري عبد الغافر
عبد الغافر كيش يقول لوانا لناو تشالكا كوتبو دوای شەڕەکە فقال يا أبا المعذل لا دنيا ولا الآخرة وتي أي فلان كس بەخوا کارێکم کرد نە دنیام بۆ ماچکۆم مردم نە قیامەتیش ئەوە سەرنجامی فیتنەکەیە حسني بصري فرمي لو أن الناس إذا ابتلوا من قبل سلطانهم صبروا ما لبثوا أن يفرج عنهم كاتي خلق بهوي دا صلاة دارو دوچاری ناڕەحەتیە بن دووچاری گەندەڵیە بن دووچاری هەر شتێکە بن ئەگەر سەبر بگرن ماوەیەکی کەمە چونکە ئینە مع العسر یسرا تێ ئەپەڕێ و بەسەرە چێو حاڵەتە چونکە وما ربك بغافل عما يعمل الظالمون خوای گەورە بێ ئاگانیە لەوەی کە زاڵم چیەکە لەگەڵ فەقیر و هەژارە بەڵام سەبر بگرە خوای گەورە دەرووە کاتەوە ولكنهم يجزعون إلى السيف فيوكلون إليه بلام خلق پنا بات بر شر و شمشێر خوای گەورە ژێ سپێرە بە شمشێرەکان بڕۆ چیەکەن بیکە یان سپێرێ بە شمشێرەکەیان بە چەک و سیلاحەکەیان چی لە خۆتانەکەن بیکەن فوالله ما جاءوا بيوم خير قط سوێن بەخوا بەگرتنە بەری شەڕ و فیتنە و ئاژاوە هیچ ڕۆژێک تووشی خێر نابن إمام ابن تيمية فرمي فإن عائشة رضي الله عنها لم تقاتل ولم تخرج لقتال دائما عائشة رضي الله عنها بتما شر نهات بو شرج نهات إنما خرجت لقصد الإصلاح بين المسلمين بو يدرشو برو بصرة بو أوي صلح كال نيواني مسلمانانا أو جي شلرونيا ثم تبين لها فيما بعد أن ترك الخروج كان أولى دوائي بو يرون بو أقل نروشتايا وكو بيغمس صلى الله عليه وسلم فرمي القاعد فيها خير من الماشي دانشتا ونروشتايا باشتر بو فكانت إذا ذكرت خروجها تبكي حتى تبل خمارها كاتي باسي أويا كرتك درشو برو بصرك وتوتر أقرياها التالج كي تركت فرمي وهكذا عامة السابقين ندموا على ما دخلوا فيه من القتال زور بي أو صحابة بريزان أو تابعيان كبشداري أو شريانان كردوها هل هم يبشيمان بونتو فرمي ندم طلحة والزبير وعلي أجمعين هل هم أم بريزانا أم صحابي جليلان بشيمان بونو علي إمام علي رضي الله عنه يشعر الشوكاني الصفين أي فرموا لله در مقام قامه عبد الله بن عمر آي خواي قورة چاق عبد الله كوري عمر كا چه هەڵوێسێکی جوانی وەرگرت هەروەها سعدی کوڕی مالک إن كان برا إن أجره لعظيم ئەگەر ئەو هەڵوێسەی ئەوان کە دانیشتن و بەشداری شەڕیان نەکرد خێر و چاکە بوایە خێرەکەی زۆرە وإن كان إثما إن خطره يسير بەڵام ئەگەر گوناح بێ گوناحەکەی کەمە چونکە پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمێ لا يزال المؤمن في فسحة من دينه ما لم يصب دما حراما بردوام إنسان إيمان دار لدينك يا سلامتا ما دام دوچاري خوێن ڕشتنی حرام نەبێت ئەوە فیتنەیە بەڕێزان ئەوەڵەکەی خەڵەتانە ئاخیرەکەی پەشیمانیە خوا بۆ خاتری گەورەی خۆی بۆ خاتری ناوە جوانەکانی خۆی هەموو مسلمانانی ئەم مزگەوتە مسلمانانی ئەم شارە مسلمانانی ئەم هەرێمە وڵاتە مسلمانانی جیهان بۆ خاتری گەورەی خۆی لە فیتنە دوور خاتەوە لە بەڵاو مصیبەت بمان پارێزێ أقول ما سمعتم والحمد لله رب العالمين
الحمد لله رب العالمين حق حمده والصلاة والسلام على نبينا محمد وآله وصحبه أجمعين. پێش وتارەکە تێبینیەکم هەبوو بۆ بەڕێزان لە